اڄ جيئن ته اسان آنريبل ماڊل ڪورٽ دادو ۾ موجود هئاسين، اڄ جي جيڪا تاريخ رکي وئي، جيڪي فريادي ۽ آئي وٽنيسز آهن انهن کان ڪراس ايگزامنيشن هلي ٿي پئي، اسان موجود هياسين. اڄ هوپ هئي، اسان کي هڪڙي اميد هئي ته شايد ٻيو وٽنيس به اسان جو هلي، سو گواهن سميت مان موجود هيم، پر اڄ انفارچونيٽلي وري هڪڙي تاريخ ٿي وئي. ان جي وجه اها ته هڪڙو جوابدار جيڪو جيل ڪسٽڊي ۾ آ انهن جو وڪيل صاحب موجود ناهي، ان جي ڪري وڪيل صاحب جو پرسنل گرائونڊ اچي ويو. هاڻي پرسنل گرائونڊ تي ته ڪير ڪجهه چئي نٿو سگهي. ۽ پوء به اسان آنريبل ڪورٽ کي ٻڌايوسين، جج صاحب کي ٻڌايوسين ته ڊي باء ڊي اسان جو ڪيس هلايو وڃي، ڇو ته اسان کي الاهي تمام تر خطرا لاحق آهن. سو انهن جي باوجود به اسان اچون ٿا، اسان جي زندگي کي خطرو آ. جيڪي وٽنيسز آهن مسلسل انهن کي ٿريٽ ڪرڻ جي ڪوشش ڪئي وڃي ٿي، مسلسل انهن کي ڪيس تان وڊرا ڪرڻ جي ڪوشش ۾ آهن جوابدار. سو اسان وري به اهو واضح ڪنداسين ته اسان ڊڄڻ وارا ناهيون، هٽڻ وارا ناهيون. اسان تائين به رپورٽ پهچي چڪي آهي ته هي جوابدار نام نهاد ڀوتار ڀڄڻ جي ڪوشش ڪن ٿا. هي قانون جڏهن هنن کي سوڙهو ڪندو آهي، جڏهن هنن کي پنهنجي پنهنجا ڪرتوت نظر ايندا آهن ته هي قانون کان اکيون لڪائيندا آهن ۽ هي ڀڄڻ جي ڪوشش ڪندا آهن، پر اسان به هنن کي واضح ٻڌايون ٿا ته قانون کان توهان ڀڄي نٿا سگهو. ۽ اها ئي وجه آهي جو ڇهون سال آهي اسان آنريبل ڪورٽس اچون ٿا پيا. عدالتن ۾ يقين آ، خدا جي ذات تي يقين آ ۽ پنهنجي جدوجهد تي يقين آ. نيڪسٽ جيڪا تاريخ ٻڌائي وئي آ اها 20 تاريخ ٻڌائي وئي آ هن مهيني جي. 5 ڊيز کان پوء وري اسان جي هيئرنگ آهي، سو اسان اينداسين ۽ انشاء الله ڪيس پرسو ڪنداسين.